بسم اللہ الرحمن الرحیم۔ منی محترمیں دوست عزیزاں، اے اللہ والا بچارے تہجد وقت ایں، اللہ پاک لوگا اتکا تہجد نماز وانگا۔ اے پنکھا چالو کن، لائٹاں روک کن، شیا بعد اے رو دو رکعت نماز تہجد وانیتیں۔ جب اے دوئیں رکعتاں مکمل کن، یک نیمگیا سلام ترینی، دومی نیمگا اے لوٹی من وتی سلاما تریناں، اشی روح قبض کنگ بیتیں، اشی زندگی ختم بیتیں۔ اشی انچو بھی موقع دیگ نبی کہ اے دومی نیمگا وتی سلاما بترینی۔ ہمے انسان ایں، چونیں چونیں امید بندیتیں کہ ما اے کناں، ما آ کناں، ما آ کناں۔ جب آئی موت وقت کہ آئی ہمینچو بھی موقع نرسی کہ آ دومی نیمگا وتی سلاما بترینی۔ تو اے مزنیں خوش قسمتے کہ تہجد نماز وانگے توکا اللہ پاک لوگا اشی موت کئیتیں۔ آخری لمحاتاں جب اشی روح بالکل قبض کنگ بی، اے مرد سر سجدہ بیتیں۔ انسان ہما حالا زندگی گوازینگیں، آئی موت بھی ہما حالا کئیتیں۔ نیکیانی توکا زندگی گوازینگیں، تو آئی موت بھی ہمے حالا کئے کہ نیکی کنگیں۔ اگر گناہانی توکا مبتلا ایں، تو آئی موت بھی ہما حالا کئے کہ آ یک گناہی توکا مبتلا ایں۔ کما تعیشون تموتون، ہر حالا انسان زندگی گوازینگیں، آئی موت بھی ہما حالا کئے۔ کما تموتون تبعثون، ہما حالا کہ موت کئے انسان ہما حالا چست کنگ بیتیں۔ کما تبعثون تحشرون، ہما حالا کہ انسان چست کنگ بی، آئی حشر بھی ہما حالا کنگ بی۔ چچو ما واقعات اشکتا، چچو ما واقعات دیتا کہ آ مردم نیکی کنگا بیتگانی موت اتکا، تلاوت کنگا بیتگانی روح قبض کنگ بیتا، طواف کنگا بیتگانی روح قبض کنگ بیتا، اللہ راہا بیتگانی روح قبض کنگ بیتا، نماز وانگا بیتگانی روح قبض کنگ بیتا، خطبہ دئیگا بیتگانی روح قبض کنگ بیتا۔ ہما حالا تو زندگی گوازینگائے، تئی موت بھی ہما حالا کئے۔ و چنچو چشیں واقعات پیش آتکا کہ گاڑیا سواریں، گانا گوشدارانیں، گاڑی ایکسیڈنٹ بیتا و آ مرتا۔ گانا گوشدارگے حالت توکا اے موت آتکا۔ شراب نشے حالت توکا اے موت آتکا۔ بے نمازی حالتا اے موت آتکا، بے پردگی حالتا اے موت آتکا، اللہ پاک نافرمانی حالتا اے موت آتکا۔ ولا تموتن الا وانتم مسلمون۔ او ایمان والایاں، شمئے موت ہما حالا بے کہ شما اللہ پاک فرمان برداری توکا بہ بے۔ کہ اے موت ہر حالا کئیتیں۔ اے اللہ والا بچارے، تہجد نماز وانگیں، اللہ لوگیں، با وضوآ اشی موت پیداگیں۔ آخری لمحہ جب اشی روح درکئے، اشی سر رو سجدہ کپیتیں۔ سجدے حالتا اشی روح درائگیں۔ اے خوش قسمتاں، اشاں وتی موت تیاری کتا، اشاں وتی رب راضی کتا۔ با وضو اللہ لوگا تہجد وقتا سر سجدیں تو اے روح پرواز کنتیں۔ اللہ پاک مارا شمارا ہمیشہ اللہ پاک وتی فرمان برداری ءِ کنگ ءِ توفیق ءَ بدیات۔